مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بھارت ءَ خطاب ءِ ذریعہ پراکسی ناشرکاری ءِ مکروہ فعل ءَ چہ باز آہگ لوٹیت۔ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ اسلام آباد کچہری ءَ بھارتی اسپانسرڈ فتنہ الخوارج ءِ ناشرکار ارش ءِ شدید مذمت کتگ۔ مزن وزیر ءَ ارش ءَ شہیدیں مردمانی بلندیں درجات، اہل خانہ ءِ واستہ صبر جمیل ءُ ٹپیانی جلد صحت یابی ءِ واستہ دعا کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ اسلام آباد ڈسٹرکٹ جوڈیشل کمپلیکس ءِ نزیک ءَ وت کش تراک ءِ مذمت کتگ۔ دوئیں رہشوناں بھارت ءِ پشت پناہی سرگرم ناشرکار نیٹ ورکس ءِ ہلاف بھرپور کارروائی ءِ عزم ءَ دہرائینتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ اسلام آباد ڈسٹرکٹ جوڈیشل کمپلیکس ءِ نزیک ءَ بوتگیں وت کش تراک ءِ سخت مذمت کتگ۔ بنجاہی دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ جنگ ءِ جاور حال اِنت، مروچی اسلام آباد ضلع کچہری ءَ وت کش تراک یک ویک اپ کال اِنت۔ خواجہ آصف ءَ وتی بیان ءَ گوشتگ کہ اے جنگ پاک افغان سیمسر ءُ دور دراج بلوچستان ءَ نہ اِنت، بلکہ تیوگیں پاکستان ءِ جنگ اِنت۔ خواجہ آصف ءَ اے ہم گوشتگ کہ اے جنگ ءَ پاک فوج ہمک روچ قربانی دئیگ ءَ اِنت۔ افغان نیوز ایجنسی ءَ طالبان حکام ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ سرا کاروائی ءِ ادینہ داتگ کہ پاکستان ءَ چہ کجام ہم ارش بیت، زوت ءَ جوابی کاروائی کنیں۔ اگاں افغانستان ءِ سرا ارش بیت، گڑا اسلام آباد ءَ براہ راست نشانگ جوڑ کنیں۔ افغان حکام ءِ ردا جوابی ارش ءِ پالیسی نوں افغانستان حکومت واضح کتگ۔ نیوز ایجنسی ءِ ردا افغان فریق مذاکرات ءِ واستہ سنجیدہ ءُ پرعزم اَنت۔ افغان حکام ءَ بہتام جتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ بلوچستان بورڈ آف انویسٹمنٹ اینڈ ٹریڈ ءِ بورڈ آف ڈائریکٹرز ہشتمی دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بوستان اسپیشل اکنامک زون کونسل ءِ نیام ءَ منظوری دئیگ بوتگ ءُ نوکیں چیف ایگزیکٹو آفیسر ءِ تعیناتی ءِ توثیق کنگ بوتگ۔ دیوان ءَ اسپیشل اکنامک زون کونسل ءَ چینی سرمایہ کار ءُ صوبائی حکومت ءِ نیام ءَ موثر رابطہ ءِ واستہ ذمہ وار جوڑ بوتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءَ صوبہ ءَ ٹرانسپورٹ ءِ بندش ءِ جارانک واتر زرتگ۔ صوبائی محکمہ داخلہ ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ پد ممکنہ داخلہ ءِ اقدام ءَ پد محکمہ ٹرانسپورٹ ءَ ہم وتی جارانک واتر زرتگ۔ بلوچستان پولیس ءَ ضلع ژوب ءِ دمگ شیخیان آبادی ءَ ناشرکارانی یک مزنیں تخریب کاری منصوبہ بے سوب جوڑ کتگ۔ پولیس حکام ءِ ردا شیخیان آبادی ءِ نزیک سڑک ءِ کنارہ مشکوک ڈیٹونیٹر برآمد بوتگ، آئی ءِ سرا زوت وڑا ہم ڈسپوزیبل اسکواڈ طلب کنگ بوتگ۔ بی ڈی ایس ءِ اہلکار ءَ ڈیٹونیٹر ناکارہ جوڑ کنان ءَ طلب کتگ۔ سندھ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ 27می آئینی ترمیم ءِ ہلاف سندھ ءَ زہرشانی بوتگ۔ زہرشانی ءِ نیام ءَ بازیں کارکن دزگیر بوتگ۔ دادو ءَ زہرشانی ءِ نیام ءَ بازیں کارکن ءَ حراست ءَ زورگ بوتگ۔ کراچی پریس کلب، دادو، نواب شاہ، لاڑکانہ، وارہ، جامشورو، میرپور خاص ءَ ہوار صوبہ ءِ جتائیں شہراں مظاہرہ کنگ بوتگ۔ جامعہ کراچی ءَ نودربرانی دو روچ ءَ زہرشانی برجاہ۔ نودربرانی مزنیں کچے یونیورسٹی انتظامیہ ءِ ہلاف نعرہ ءُ گام جتگ۔ مظاہرین ءَ گوشتگ کہ فیس جم نہ کنائینگ ءِ سرا شعبہ قانون ءِ نودربر امتحانات دئیگ ءَ چہ دارگ بوتگ اَنت۔ طلباء لوٹ کتگ کہ فیس قسط ءَ جم کنائینگ ءِ سہولت فراہم کنگ بہ بیت۔ فیصل آباد ءَ وتی روایت محکم ایر کنان ءَ اقوامی دنیا ءَ وتی جتائیں پجارے ایر کتگ۔ جدید دور ءَ ہم ہاک ءِ ارانائی ءِ ارزشت کم نہ بوتگ۔ مروچی ہم سانگلہ ہل ءِ نوائی دمک ءَ ہمراج پور ءَ بازیں لوگاں ہاک ءِ آئرن کارمرز کنگ بیت۔ اسلام آباد ءَ جی 11 کچہری ءِ ڈن ءَ بھارتی اسپانسرڈ ءُ افغان طالبان ءِ پراکسی فتنۃ الخوارج ءِ وتکش تراک ءَ 11 چہ گیش مردم شہید بوتگ، وہدے کہ بازیں ٹپی، ایشی تہا وکلا ءُ سائلین ہوار بوتگ اَنت۔ بنشون ءِ ردا تراک ءِ جاہ ءَ چہ وتکش ارش کنوک ءِ سر ہم دزگپتگ۔ پنجگور حق دو تحریک ءِ چیئرمین ملا فرہاد ءَ چیدگی بارڈر ءِ نوبت لسٹ ءِ گاڑیانی کچ 260 ءَ چہ کم کنان ءَ 60 کنگ ءِ سرا تشدید سرا شدید رد عمل دیان ءَ پریس کانفرنس ءِ جار جتگ۔ اے فیصلہ عوام ءَ روزگار ءَ چہ محروم کنگ ءَ اِنت۔ چیئرمین ءَ گوشتگ کہ تحریک گوستگیں 3 ماہ ءَ چہ بارڈر بندش ءِ ہلاف احتجاج کنگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ ڈنیں ملک ءَ نشتگیں سروک ترمیم کنگ ءَ اَنت، 27می ترمیم ءَ باکو ترمیم گیش اِنت۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ذاتی مفادات ءِ ہاترا ہما ماڑی جوڑ کنت، مہلوک ایشی ءَ غلام ءِ تارکاری سرپد بہ بیت۔ آئین ءِ ترمیم یک حساس معاملہ اِنت۔ میرپور خاص نوں لاقانونیت ءِ شہر جوڑ بوتگ۔ ہمک روچ ءِ بنیاد ءِ سرا بدفعلی، کوش، ڈونگی ءِ ویل پیش بنت۔ گیشتریں تفصیلات ءِ واستہ بچارے مئے بلیٹن ءَ۔ کراچی ءِ دمگ پاک کالونی پولیس ءَ پرانا گولی مار شیری بیکری ءِ نزیک منشیات ءِ اڈہ ءَ چھاپہ جتگ۔ پولیس ءِ ردا چھاپہ ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ، آئی ءَ چہ ملزم فرار بوتگ اَنت۔ تیرگواری ءِ نتیجگ ءَ یکے ٹپی بوتگ۔ ڈیسکہ ءَ تیز رفتار ٹریکٹر ٹرالی ءَ دو مردم لپاشتگ، یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ ویل ءِ حال رسگ ءِ سرا ریسکیو ٹیم ویل جاہ ءَ سر بوتگ۔ مقتول ءِ پجار 17 سالہ عبدالرحمان ءُ ٹپی ءِ پجار سبحان ءِ نام ءَ چہ بوتگ، وہدے کہ ٹریکٹر ڈرائیور موہ ءِ سرا فرار بوتگ۔ پاکستان ءَ گوشتگ کہ افغانستان ءَ جاہمنندیں ناشرکار گروپس ءَ غیر قانونی سلاہ دار رسی، دھمکی امن ءِ واستہ سنگین خطرہ اِنت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار احمد ءَ گوشتگ کہ ناشرکار تنظیم افغانستان ءَ چہ کاروائی کنگ ءَ اَنت۔ ناشرکار گروپ ءَ خطہ ءَ یک مزنیں تخریبی کردے، مالی ءُ عملی مدد حاصل اِنت۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ 27می آئینی ترمیم ءِ بل قومی اسمبلی ءَ پیش کتگ۔ ہما گوستگیں روچ ءَ سینیٹ ءَ 27می آئینی ترمیم ءِ منظوری داتگ۔ گیشیں تفصیلات ءِ واستہ بچارے مئے بلیٹن ءَ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ افغانستان ءَ سرپد بوگ لوٹیت کہ کالعدم ٹی ٹی پی ءِ پلہ مرزی ءَ چہ امن حاصل نہ بیت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہم بازیں رند ءَ امن دشمن کاروائی ءِ دیمپانی کتگ۔ مئے سلاہداریں افواج ءَ گہتریں پیشہ وارانہ کارکردگی ءَ چہ دشمن ءِ عزائم بے سوب کتگ اَنت۔ کوئٹہ، صوبائی ٹرانسپورٹ اتھارٹی بلوچستان ءَ امن ءُ امان ءِ جاور حال ءِ پیش نظر سرجمیں صوبہ ءَ 3 روچانی ہاترا مسافر بس سروس معطل کنگ ءِ فیصلہ کتگ۔ جارانک ءِ ردا 12 بگر داں 14 نومبر ءَ داں بلوچستان ءِ درستیں اضلاع ءَ بین الاضلاعی ءُ بین الصوبائی بس سروس سرجمیں وڑا بند۔ مشرقی بائی پاس بوسا منڈی ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا جنگ ءُ چوپ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی، ٹپی ءُ بیران بوؤکیں مردم ءِ لاش ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ پنجگور آفس ایئرپورٹ روڈ ءِ جاہمنند وتکشی کتگ۔ پولیس ءِ ردا عبدالباقی نامی ورنائی دماغی توازن ءَ چہ شر نہ بوتگ ءُ کارچ ءَ وترا کشتگ ءُ ہلاس کتگ۔ خضدار ءِ دمگ ءَ ناشناسیں مردماں تیرگواری کنان ءَ یک مردمے جتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار انور ءِ نام ءَ چہ بوتگ۔ چوشکہ گوشگ بوگ ءَ اِنت کہ انتظامیہ لاش قبضہ زوران ءَ نادراہجاہ ءَ سر کتگ۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءَ پد نوں 28می آئینی ترمیم ہم آرگ بوگ ءَ اِنت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 28می آئینی ترمیم تعلیم، آبادی، نصاب ءُ لوکل باڈیز ءِ بابت ءَ اِنت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءَ موسمیاتی بدلی سنگین خطرات اَنت ءُ عالمی تعاون ءِ بغیر چیلنجز ٹہینگ ممکن نہ اَنت۔